حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. أدركني، أدركني في سبيل الله. يا صاحب الزمان، أدركني، أدركني في سبيل الله. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ جتنا شبیر علیہ السلام دا احسان یاد ہے، اتنی سوہݨی صلوات پڑھو۔ اللهم۔ ہک نکڑی بھیݨ دے ݙکھ سیدزادہ پڑھدا پیا ہا۔ اللہ زندگی دراز کرے، بڑے بھائی ہن بھائی عون ربانی صاحب۔ وقت انہاں دا ہو ڳیا، لیکن میں گزارش کیتی ہے، جیڑھا وعدہ کیتا ہے، اسے ٹائم which میں تہاکوں ہک جملہ ݙکھاں دا سݨاوݨا چاہنا۔ میں کہ ہک بھیݨ دا تذکرہ ݙکھ پیر پڑھن، میں اوں بھیݨ دے ݙکھاں دا ہک جملہ پڑھداں۔ جئیں بھرا دی محبت اچ سفر ڈھیر کیتا، بھرا ہی نہ ملا تے آپ ہی قم اچ رل کے مر ڳئی۔ اللہ قبول کرے۔ ناقہ مر ڳئی، پہاڑاں دے سفر، موئی ہوئی ناقہ دے سراندی آ ٻیٹھی رضا دی بھیݨ۔ سر تے شفقت دا ہتھ پھیر کے آہدی ٻیٹھی ہے، اوپرا ملک ہے۔ تیری توجہ کھڑا ݙیہدا، توجہ کریسیں تے میں ویݨ شروع ہی کرݨے۔ میں سیداں جو وعدہ کیتا ہے، میں انشاءاللہ میں اسے دے وچ بھرا کوں ممبر ݙیساں۔ سفر ڈھیر کیتا ہئی، میزبانی دا حق ادا کیتا ہے پیر اظہر شاہ صاحب، اللہ انہاں دی زندگی دراز فرماوے۔ میرے واجب الاحترام، آہدی ٻیٹھی ہے، اوپرا ملک ہئی، پرائی نگری ہئی، دشمن زمانہ ہا، میݙی وجہ توں تکلیفاں سہہ سہہ مر ڳئی ہیں، اللہ دی عدالت وچ میں اجڑی دی شکایت۔ اللہ قبول کرے بابا۔ ہݨ پیدل سفر بابا، پیدل سفر رضا دی بھیݨ شروع کیتے۔ غریب الغرباء امام دی بھیݨ۔ جتنے زائر ٻیٹھے ہو مشہد دے، تہاݙی ہک ہائے سݨداں تے اوندے بعد ویݨ کرینداں۔ اڄ وی زمانے توں وکھرا پیا وسدا ہے تیݙا اٹھواں امام۔ حرمین دے گیٹ سونے دے، لکھاں لوگ لنگر کھاندے پئن۔ ایران دی حکومت مقروض ہے تیݙے اٹھویں امام دی۔ مگر اڄ وی ہر نمازی بعد از نماز زیارت پڑھدا ہے، السلام علیک یا غریب الغرباء۔ غریباں دا غریب، ساݙا سلام ہووی۔ سلام پڑھ چھوڑیندا ہے، کݙاں سوچئی جیڑھا ایݙا سوہݨا پیا وسدا ہے، او غریب کیوں سݙویندا ہے؟ یا مشہد اچوں ویݨ آندا ہے۔ او میݙا عزادار، انصاف نال ݙسا، جس بھرا دی سکی بھیݨ 1690 میل دا پندھ کر کے بھرا کوں ملݨ آوے، بھرا ہی جیندا نہ ملے تے بھیݨ ہی رل کے پہاڑیاں چ مر ونڄے، او بھرا غریب نہ سݙاوے، تاں ٻیا امیر سݙاوے۔ الحمدللہ، الحمدللہ، علی دیاں دھیاں راضی ہو۔ پیدل سفر شروع کیتس۔ ارکاں زخمی، پیراں دیاں تلیاں زخمی۔ ماتمی عزادارو، ہک ایسی پہاڑی آئی ہے، سیدہ دور دراز دا تہاݙا مہمان ہاں، شبیر دا سب توں چھوٹا ذاکر ہاں۔ دل ݙکھے تے ناراض نہ تھیوائے۔ ہک پہاڑی آئی ہے، جیندا رضا دی بھیݨ ملکہ قم کریمہ اہل بیت بی بی سفر شروع کیتا ہے۔ اشارہ میں کرݨا ہے، ہائے تیں کرݨی ہے، جیندا ذہن مصائب وچ ہے۔ اے سفر کریندے، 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 حالے مکمل پہاڑی عبور نہیں کیتی، اللہ ڄاݨے تھک پئی ہے یا ہتھ چھٹ۔ ہݨ ہائے کیتی وے جیویں حق ہے، میں بسم اللہ کراں۔ تھک پئی چاچا، دھیاں دے پردے ہوونے یا ہتھ چھٹ ڳئے۔ اتھائیں آ کھڑی ہے جتھوں سفر شروع کیتا ہس۔ تے خراسان کوں ݙیکھ کے ویݨ ہکو کریندی ہے، رضا بھیݨ دے پندھ ݙیہدا رہویں۔ بس ماتمی عزادارو، قم دے وچ آئی، قم دا وسدا مومن موسیٰ بن خزرج، سارا مضمون میں چھوڑ ݙتا، جتنی خیرات ہنجواں دی میݙے حصے نصیب دی ہے، آ ڳئی ہے، اسے ہنج دی میں قائل ہاں۔ ایندے گھر صف رضا وچھی ہوئی ہے، رضا دی موت دی پھوڑی وچھی ہوئی ہے، یا ایکوں خبر ملی ہے جو رضا دی بھیݨ بھرا کوں ملݨ آ ڳئی ہے۔ اس پوری وستی اچ اعلان کرائے، ہݨ سفید لباس پاؤ، کالے کپڑے لہاؤ، کوئی ہائے رضا دے ویݨ نہ کرے جو بھیݨ ملݨ آ ڳئی ہے۔ میں آہدا رضا دی بھیݨ ولا ہی تیݙا چنڳا نصیب آ۔ تیکوں بھرا نہیں ملا، لیکن جݙاں قم وچ آئی ہیں، تیݙے کول بھرا دی موت لکائی ڳئی ہے۔ عورتاں پھلاں دیاں جھولیاں بھر کے تیݙا استقبال کیتا ہے۔ اوہی تاں کہیں دی بھیݨ ہئی، جیڑھی نو بھرا مرا کے شام دے نجس ماحول وچ آئی، عورتاں دیاں جھولیاں چ پھل نہ ہن، وزنی پتھر ہن، ہک ٻئے کوں آہدیاں ہن، مارو باغی دیاں بھیݨاں۔ یا سیدا، یا سیدا، نوکر ہاں بابا، نوکر ہاں بابا، اللہ ماتم قبول فرماوے۔ اوہی تاں کہیں دی بھیݨ ہئی، جیکوں 36 شہراں چ پتھر مار کے آہدے ہن، باغی دی بھیݨ آ ڳئی ہے۔ 17 ݙینہہ اتھائیں بھرا دا انتظار کریندی رہی ہے۔ 17واں ݙینہہ قیامت دا چڑھے، ڳل ختم ویݨ شروع۔ قم دیہات دی وسدی عورت ہے، بھائی عون عباس، زندگی دراز ہووے، اللہ سفر بے خطر فرماوے، اللہ بابے دا سایہ سر تے قائم رکھے، اور بابے دے نقش قدم تے پیر ربانی شاہ صاحب، اللہ زندگی دراز کرے، او وی خوش آمد نہیں، ذاکرین نال پیار کریندن، ہر چھوٹے بڑے ذاکرین نال۔ اللہ تہاکوں بابے دے نقش قدم تے چلݨ دی توفیق ݙیوے۔ 17واں ݙینہہ قیامت گھن کے آئے۔ قم دی وسدی عورت ہے، 4 سالاں دی ٻچی کوں نال لیس، آ میݙی دھی، رضا مدینے والا دنیا توں ٹر ڳئے، موسیٰ دے گھر صف رضا وچھی ہوئی ہے، ونڄ کے مکاݨ ݙے آنی ہیں۔ سارے راہ ایہے ڳالھیں کریندی آئی ہے، حاضر تھی تے میں ویݨ کراں، سارے راہ ایہے ڳالھیں کریندی آئی ہے۔ جݙاں دروازے تے آئی ہے نا، تے ٻچی ایویں ݙٹھے نا عورتاں دے فاخرہ تے بھڑکیلے لباس۔ آہدی اماں ول ڄلوں، ساکوں کہیں غلط اطلاع ݙتی ہے۔ اماں ٹرے رضا مدینے والا تے عورتاں دے فاخرہ تے بھڑکیلا لباس ہوون۔ اڄ میݙے کول سݨ کے تساں ہائے کیتی ہے تے جیڑھی 1690 میل دا پندھ کیتی ودی ہے، ایویں تڑپی ہے جیویں پکھی کوں گز لڳدا ہے، ایویں ٻچی کوں چائس، ہاں نال لائس، پیشانی تے بوسہ ݙے کے آہدی میݙی دھی، ݙسا نا کیڑھا رضا ماریا ڳیا ہے؟ ٻچی آہدی ہے، ساݙا اٹھواں امام ہئی، جیکوں زہر مل ڳئی ہے۔ ایݙ ڳال والیو، اٹھویں دا نام ہے، میݙی سئیݨ دے ہتھاں اچوں ٻچی جھݨ پئی ہے۔ خراسان دو ݙیکھ کے پہلا ویݨ کر کے آہدی ہے، رضا میݙے پندھ تاں ݙیکھیں ہا۔ الحمدللہ، الحمدللہ۔ ݙوجھا ویݨ کر کے آہدی، رضا نہیں جیندیاں او بھیݨیں جیندے تیں جیہے سوہݨے بھرا ٹر ونڄن۔ حالے تریجھا ویݨ نہیں کیتا جو انا للہ و انا الیہ راجعون۔ ٹر ڳئی ہے رضا دی بھیݨ دنیا توں۔ ہݨ موسیٰ دی کیڑھی حالت ہے؟ ہݨ موسیٰ قم دیاں ڳلیاں اچ دوڑدا ودا ہے، آہدا ودا ہے، قم آلیو، ہݨ سفید لباس لہاؤ، آہدا ہے، کالے کپڑے پاؤ، غریب دی بھیݨ مر ڳئی ہے۔ الحمدللہ، الحمدللہ۔ آہدا ودا ہے، ہائے رضا دے ویݨ کرو، غریب دی بھیݨ مر ڳئی ہے۔ قم دے وسدا رضا دی بھیݨ دا جنازہ چائے، کئی ہزار عورت ہے جو سنگل موت دے ٻدھے ہوئے ہن، جنازے دے نال ماتم کر کے آہدیاں ہن، رضا دی بھیݨ اڄ وطن تے مرے ہا، تیرے مرݨ دا مل پووے ہا۔ آہدیاں ہن، او جنازہ ہی ماݨ کریندا ہے جیکوں چاوݨ والے بھرا ہوون۔ او جنازہ ہی ماݨ کریندا ہے جیکوں چاوݨ والے بھرا ہوون۔ ہݨ قم دے قبرستان آئن، قبر تیار ملی ہے۔ سارے آہدن، موسیٰ اجازت ݙے، اساں جنازہ ہی پڑھینے آئے، میت قبر اچ لائینے آئے، جیڑھا ہائے کر سڳدا ہے سر چائے۔ موسیٰ آہدا یار، شریعت آہدی ہے جݙاں پردہ دار مر ونڄے، اجازت یا پیو ݙیندا ہے یا بھرا، میں نوکر ہاں۔ آہدن موسیٰ بھل نہیں، رل مویاں دا کوئی نہیں۔ رل مویاں دا کوئی نہیں آندا، اجازت ݙے۔ آہدن رل مویاں دا کوئی نہیں آندا، آہدن بے وارث نہیں۔ انہاں ݙٹھا ہے سامݨے ناقہ سوار ہے، جیڑھا ناقہ دوڑائی آندا ہے، عبا دا لڑ ہلا کے آہدا ہے، ہتھ نہ لوائے، اے سید زادی ہے۔ آہدن ہتھ جو نہ لاؤں، دفنیسی کون؟ آہدا ہے، عمل میں ݙسینا، اے کوئی بے وارث ہے۔ تیاری کریں، تیاری کریں، آخری ویݨ ہے۔ آہدے عمل میں ݙسینا، اے کوئی بے وارث ہے۔ آہدے پہاڑاں تے چڑھو، سراں توں عمامے لاہو، ایندے وارثاں دے نال سݙ مارو۔ سارے سڄݨ آئن، کہیں دے نال نہیں ٻولی۔ اوں ویلے آواز آئے، جا جاڳیا، میں رضا ملݨ آیا۔ جݙاں رضا دا نام آئے، اوں ویلے کفن دے پند کھل ڳئے۔ آہدی رضا ہوئے سارے میݙا منہ ݙیکھن، او رضا توں میݙے پیراں دیاں تلیاں ݙیکھ۔